نه وڃو نه نظر کي جهڪو رکو. غض البصر، نظر هيٺ. هن ڄٽ جي ڇل نه چنگچيء ۾ ڪاري برقعي تي نظر پئي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي منڍي نه ڀڃئي. ديدار بازي الله. چئو نه پڻهين کي شادي ڪراوئي پوء سڄو نيٽ ورڪ کوليون ويٺو يڪو ويٺو ديدار ڪر. تهذيب نه گهرجي ٻي ڪائي آ تهذيب مديني واري جي. ڇو ڀٽڪين ٿو گمراهه نه ٿي وٺ راهه محمد پياري. اڃا نه ٿا چئو سبحان. هاڻي مان جلسو ڪيو پيو اچان نه سردار شير محمد رند به جلسي ۾ هو. سائين عزت قرآن ۾ آ خدا جو قسم. عزت جو معيار محمد جو دين آ. پر نبي سائين فرمايو، رات جو سمهو ته به چار ڪم ڪري پوء سمهو. ٻڌايانو ڪهڙا ڪهڙا، اغلقوا ابوابڪم، دروازا بند ڪري سمهو. ها ڳلي تي ڊينگهر رکي ڇڏ، دروازو بند ڪيو، متان ڪو لچ، ڪو لوفر، ڪو ڌاڙيل، ڪو چور تنهنجي عزت تي حملو نه ڪري. شاهپور وارو خدا جو قسم اسان کي پي ماء ايڏو نه سيکاريو جيڏو محمد سيکاريو. اغلقوا ابوابڪم دروازا بند ڪري سمهو هڪ ٻيو غطوا انيتڪم ٿانو ڍڪي ڇڏيو. ٿانو گهاڙو نه، دلو گهاڙو نه، مٽو گهاڙو نه، چونري اسان جا مٿا ئي اگهاڙا. ٻئي هنڌ اگهاڙا، مسجد ۾ ايندا ته مٿو اگهاڙو. عاجز ٽوپيون ڪونهن ڇا؟ ٽوپيون وري ڏٺيون ٿي جيڪي مسجد ۾ ملن رکيون. هي مر چڙهي وئي، نڪ تي رکو ته وار ئي سڙي ويا. اها ٽوپي پائي تون شاهپور بازار ۾ ويندين؟ اها ٽوپي پائي تون عمرانن جي فيصلي ۾ ايندين؟ اها ٽوپي پائي تون شاديء ۾ ويندين؟ اها ٽوپي پائي تون عمرانن جي سردار سان ملڻ ويندين؟ جيڪا ڪني ٽوپي تون رب جي اڳيون پائي بيٺو آن. نبي سائين جن هڪ دفعو مٿي اگهاڙي ته نماز پڙهي آ، پر اهڙي ڪني ٽوپي پائي محمد نماز ڪانه پڙهي. مسجد ۾ اچو، مٿو ڍڪي اچو. جڏهن بانگ ايندي نه، هئي هئي، منهنجي مولا علي بانگ ٻڌل هو، جڏهن آواز بانگ جو، وار اڀا، اٿي بيهه، پٽڪو ٻڌل، سائين ڇو، ڪپ ڪپي تاري، فرمائيندو الله جي ڪورٽ جو سڏ ٿيو آ، دعا ڪيو ته علي جي حاضري قبول ڪري. دنيا جي ڪورٽ ۾ مٿو اگهاڙو ڪري نٿا وڃون، الله جي حاضري تي مٿو. غطو انيتڪم ٿانو ڍڪي ڇڏ. ٻه، ٽين ڳالهه، اطفئو سرجڪم رات جو سمهو نه لائيٽون بند ڪري ڇڏ. اسان جو مٺو محمد ٿو چئي خدا جو قسم متان ستا پيا هجو بجلي ڇاٽ ٿي وڃي، باهه لڳي وڃي، ڇت سڙي وڃي، ستي ستي باهه لڳي وڃي، الله رات جو سمهو نه لائيٽون بند ڪري ڇڏيو، مان نٿو چوان مٺو محمد ٿو چوي. ٽي، چوٿون ڪم، ڪفو صبيانڪم، پنهنجي ٻارن کي رات جو اونداهيء ۾ اڪيلو نه ڇڏيو. اڪيلا ٻار ننڍڙا اوندهه ۾ نه سمهاريو. جن مشڪري ڪندا آهن ٻارن سان. پوء ٻار روئندا آهن ماٺي نه ڪندا. هي وري مغرب تي ٻار ڪيون مسجد جي سائين روئي ٿو ڏاڍو. ماين کي سمجهايو ته ٻارن کي ڪمري ۾ اوندهه ۾ اڪيلو نه سمهارين. پاڻ نڪري ٿيون وڃن ته بلب ٻري پيو. رنڌڻي ۾ وڃڻ ٻار گڏ هجي. اوندهه ۾ ٻار کي اڪيلو نه ڇڏيو، جن مشڪري ٿا ڪن، ٻار روئي ٿو. بنيادي ڳالهيون ته ڄٽ سمجهو ئي نٿا. حضور ٿو فرمائي، ڪفو صبيانڪم، پنهنجي ٻچن جي نگراني ڪيو، ننڍڙن کي رات جو ٻاهر نه ڇڏيو، جن ڊيڄاريندا. ٻيو نقصان ڪهڙو ٿيندو؟ متان ڪو اغوا نه ڪري، متان گٽر کليل هجي تان جو ٻچو ڪري نه پئي. ڇا پيو محمد اسان کي سمجهائي. ان جي ڪري حضور فرمايو نه، انما بعثت معلما، مان محمد ڪائنات جو استاد بڻجي آيو آهيان. راڄا نه ٿا چئو سبحان الله. محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ بلند. دنيا اٿئي درسگاهه، پڙهندو رهو سدائين، اڙي شاگرد سمجهه پاڻ کي متان استاد سمجهه. باقي منهنجا 5 منٽ وڃي بچاء. مان نه پراوا 5 منٽ کائيندو آهيان نه ٻئي کي پنهنجا کائڻ ڏيندو آهيان. چار خوبيون جنهن عورت ۾، نماز جي پابندي. رمضان جا روزا، پردي جي حفاظت. الله اڪبر. اهڙي عورت کي الله فرمائيندو، جنت جا اٺ ئي در کليا پيا ٿي، جنهن مان وڻئي تنهن مان جنت ۾ داخل ٿي. اڄ وچن ڪيو ته جي اسان کي عالمن حضور جي ختم نبوت جي لاء ملين مارچ جو اعلان ڪيو آ، شاهپور جي علائقي مان سوين نه هزارين نه لکن جي تعداد ۾ جمعيت جا جهنڊا، نعرا، سرن سان ڪفن سائين شعيب حسن عباسي جي قيادت ۾ اسلام آباد پهچي محمد جي دشمنن کي للڪارينداسين ته ختم نبوت جا منڪرؤ، آسيا ڪتيء کي ڇڏڻ وارو توهان جو فيصلو ۽ محمد جي عاشقن جو فيصلو هلايو گولي، گوليون کٽي وينديون محمد جا عاشق ڪونه کٽندا. ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ. اڄ وچن ڪيو ته انشاء الله نماز پڙهنداسين، مسجد کي آباد ڪنداسين، ابي امان جو ادب ڪنداسين. مان دعا ڪندم ته سائين عطا محمد جي ان خير کي پاڻ مڪي پاڪ ويٺو پر اچي ٿو ڳوٺ ۾ جلسو. مولا هن علي خان عمراڻيء جي ڳوٺ کي آباد فرمايو. الله تعالي علي مراد جي محنت کي، سلطان بروهيء جي محنت کي، ٻين مجاهدن کي عمراڻي برادران الله سڀني جي حاضري قبول فرمائي. وما توفيقي الا بالله. سبحان الله. لا اله الا الله.